5 تەڭگە پۇلۇم بولسا، ماجۇگاننى بىر ئالسام. 10 تەڭگە پۇلۇم بولسا، ئۆينىڭ ئۈستىگە ئۆي سالسام. ئىشقىلىپ، ياخشى سىياسەتلەرگە كېتىپ بارىمىز. بىر كۈنى سالىمىزغۇ نەچچە قەۋەت ئۆينى. ھە، مانا مەن ئۆيدىن چىقتىم. ۋاي، سىز ئەنسىرىمەي ئىشىڭىزنى قىلىۋېرىڭ، ھە؟ ۋاي، مەن ھېلى تېلېفون قىلاي، ماقۇل، ماقۇل، قويۇۋەتتىم. پاپاپ! ھە، بىر يەرگە بارامتىڭىز؟ سىز مېڭىۋېرىڭ، مەن تاكسى توساي. يا، ما كوچىغا تاكسىنىڭ كەملىكى سەل تەس. 10-باشلانغۇچقا باراتتىم. 10-باشلانغۇچقا 20 كوي. 10 كويلۇق يولغا 20 كوي ئالامسىز؟ ھە، ئۇنداق بولسا مۇشۇ يەردە 15 كويلۇق بوران يەپ تۇرۇپ بېقىڭ. كەپ قالدى. بىر ماشىنا دېگەنغۇ. 15 كوي بېرەيچۇ. ھە، دېگەندە بولۇپ چىقىڭ، چىقىڭ، چىقىڭ. ئاۋايلاپ چىقىڭ، ماشىنا سەل. ھە. ئولتۇرۇپ بولدىڭىزما؟ ماڭدۇق ئۇنداق بولسا. ۋۇي. ھە، 10-باشلانغۇچتىڭىز، ھە؟ تېزراق ماڭسىڭىز بوپتىكەن. ئۇكام، ئەمدى يولنىڭ بارى مۇشۇ. ما ئەيروپىلان ئەمەسچۇ، ماشىنا. بەك ئالدىراش كۆرۈنىسىز. مالىم ئوخشىمامسىز؟ ۋاي ياق، ھە؟ ما قىزىم گالستۇكى بىلەن ئۆلچەگۈچنى ئۇنتۇپ قاپتۇ دەڭ، ھە، شۇنى ئەپ ماڭدىم. گالستۇك؟ قىزىڭىزمۇ، ئېرىڭىزمۇ؟ توي تويغا بارىدىغان ئىش يوقتا. باشلانغۇچتا ئوقۇيدىغان قىزىم، گالستۇك دەيمەن. ۋاي، ۋاي، كىچىك بالىنىڭ گالستۇكى بىلەن ئۆلچەگۈچىگىمۇ كىرىشىۋالام. ئەمدى ئاشۇ قىزىڭىزنىڭ بوينىغا بىر گالستۇك تاقىماي مەكتەپكە ئەۋەتسىڭىز، بوينىدىن شامال كىرىپ ئۆپكىسىگە سوقۇپ ئۆتەپ قالارمەن-دە. ھە، بىرەر كۈنى ئۆلچەگۈچىنى ئۇنتۇپ قالغان بولسا، تاپشۇرۇقىنى چىرايلىق مەكتەپتە ئىشلەپ، ما خاتا بولۇپ قالغان يەرنى ئۆيگە كەلگەندە ئۆچۈرۈپ، ئانچە-مۇنچە ساۋاقداشلىرىدىن كۆچۈرۈپ ئۆگىنىپ تۇرسا بولىدۇ ئۇنى. قىزىق گەپ قىلىدىكەنسىز. بۇ گالستۇك دېگەن بالىلىرىمىزنىڭ ئىپتىخارى تۇرسا، ھازىردىن باشلاپ قىممىتىنى كىچىك كۆرسىتىپ قويساق بولماس. يا، ئەمدى سىلە قانداق ئۆگىتىپتىكەنسىلەر، مەن ئۇنى ئۇقمىدىم. مېنىڭ بىر بالام مەكتەپتە ئوقۇيتتى، مەن ئۇ بالامغا، مەكتەپتە خەقنىڭ بالىسى بىرنى ئۇرسا ئىككىنى ئۇرگۇي. مۇنداق خەقنىڭ بالىسىنى تاياق يەپ ماڭغاننى كەلمە. بولمىسا بىكار يەنە دوختۇر پۇل چىققىلى بولىدۇ دەپ ئۆگىتىمەن، جانلىق ئادەم بولسۇن دەپ. ئائىلە تەربىيەسىنىڭ كارامىتىدە. ھېچنېمە. ھە. يا، مۇشۇ سىلى مۇشۇ شەھەرنىڭ خوتۇنلىرى باي، ھە؟ مۇشۇ ھۆكۈمەت ئىشلىسەڭلار بىر تاغارلا پۇل بېرەمدۇ سىلىگە؟ ئىشقىلىپ تۇرمۇشىمىزغا يېتىدۇ. يا، مەن مۇنداق قارىسام تۇرمۇشۇڭلار يېتىپ، ئېشىپ، چېچىپ، بۇزۇلۇپ، چېچىپ تۇرىدىغاندەكلا پۇللىرىڭلار. ھە، سىز بازاردىن بىر مۇنچە 80 خالتىدەك خالتا-خۇلتىلى بىر مۇنچە بىر مۇنچە ئالىدىكەنسىلەر، قاراڭلار. ئۇنىڭدىن كېيىن ھەدىسى مۇشۇنداق تاكسى توساپ بۇ يەرگە بارىدىكەنسىلەر. مېنىڭ خوتۇنۇم مانا ھازىر تاكسىغا چىقىپ باققان خوتۇن ئەمەس. مۇشۇ ماشىنىغىمۇ چىقمايدۇ. بېشى قاياندا؟ بېشى قايدىغان ئىش يوق، قاراڭ ئۇكا. ھەم خوتۇن تېجەشچان. مېنىڭ ئۈچ بالام بار دەڭە، مەن يېزا نوپۇسى بولغاچقا شۇ بالىدىن ئۈچ بار. ئۆيگە يېقىنراق يەر بولسا، بىر بالامنى ئالدىغا، بىر بالامنى كەينىگە تېڭىپلا، چوڭىنى يېتىلەپلا كېتىپ قالىدۇ. ئۆيگە سەل يىراق يەر بولۇپ قالسا، چاپ توزۇپ چىقىدۇ. ئۈچ بالىغا كىرەلمەيدۇ ئەمەسمۇ؟ ئۇنىڭ ئۈستىگە مېنىڭ خوتۇنۇم سىزدەك ۋىجىك ئاۋاق خوتۇن ئەمەس دەڭە، تەمبەل، مەندىن ئۇستىخانلىق يوغان خوتۇن ئاۋۇ. مېنىڭ ئۆيۈم قاراڭما، ئەمىن ئۆينىڭ يەتتىنچى قەۋىتى دەڭە. بالام ئاشەگە، خوتۇنۇم ئاشۇ ئۈچ بالامنى ئاشەگە يۈدۈپ ئاچىقىپ، يۈدۈپ ئاچىشىپ، ئۇنىڭدىن كېيىن ئانچە-مۇنچە ئۇن، ماي، گۈرۈچنى ئۆزى ئاچىقىپ، تاماقنى ئېتىپ، ئۆينى چەستە ئېتىپ چىقىدۇ. ئۆيدە ئانچە-مۇنچە پۇل كېچەك تۈگەپ قالسا، قولۇم-قوشنىنىڭ ئۆيىدە مۇنداق كىرىپ قالسا يۇيۇپ، دېرىزە تەكچىلىرىنى ئېتىپ، پىششىق كىرىم قىلىپ، بالىنىڭ ئىشتان پايپىقىنى يۆندەپ تۇرىدۇ. بىز چوڭ-چوڭ ئىشلارنى قىلىمىز. قىزىق گەپ قىلدى-دە بۇ. ئۆزى ئاچىقىدۇ، ئۆزى قىلىدۇ دېمەي، ئەر كىشى بولغاندىكىن مۇنداق ياردەملىشىپ قويۇڭ. مەن ما بالىنى ئۆينى باقىمەن دەپ كېچە-كۈندۈز ماشىنا ھەيدەپ، ھېرىپ چارچاپ ئاران ماڭغاندا، 10 خالتىسىدىن بىزنى كۆتۈرۈپ تۆتىنچى قەۋەت چىققان قاسسىدە بەل سۇنۇپ كەتسە، ئاشۇنىڭ بىلەن ئۈچ بالامنى مېنى خوتۇنۇم ئوخشاپ باققان بولسۇن دەپ، ھە؟ شەھەردە ئەر كىشى بولماقنى تەسمىكى دەپ قالمىدىكەن، قاراڭ. بۇ شەھەرنىڭ ئەرلىرى خوتۇنىغا قېنىق گىرىمنى قىلدۇرۇپ قويۇپ، ئالدىغا سېلىپ قويۇپ، ئۆزى كەينىدىن بالىسىنى، بالىسىنىڭ ھارۋىسىنى، ئۇنىڭ پوخلاتىسىنى، ئۇنىڭ خوتۇنىنىڭ سومكىسىنى شاسىڭدەك يۈرۈپ كەتكەن. يەنە بەزى ئەرلەرنى كۆردۈم، خوتۇنىغا يوغان ماشىنا ئېپىرىپ، ئۆزى پىيادە يۈگۈرۈپ يۈرىدۇ. شەھەردە ئەر كىشى بولماقنى تەسمىكى دەپ. ۋاي ئاكا، ما بىز ئاياللارمۇچۇ قاراڭ، ئەرلەر بىلەن بىللە تىرىشىۋاتىمىز، ئۆينىڭ يۈكلىرىنى بىللە كۆتۈرۈشۈۋاتىمىز. ۋاي، بىزگىمۇچۇ ئاسان ئەمەس، ئاكا. سىزمۇ ئايالىڭىزغا بىرەر ماشىنا ئېلىپ بەرسىڭىز بولىدۇ. يا، يا، يا. مەن خوتۇنغا ماشىنا ئېلىپ بەرمەيمەن، ئۇكام. مۇشۇ كوچىغا ھايدا ماشىنىسىنى سوقۇپ قاتناشتا قىسىلدۇرۇۋېتىپ ئالغان ھەممىسى خوتۇن خەقتىن ئاساسەن. مېنىڭ خوتۇنۇم بولسا شۇ قاتار كىيمەي تۇرسا، ئۇنىڭ ئۈستىگە ما ماشىنىنىڭ ئەھۋالىنى كۆردىڭىز. خوتۇنغا يەنە بىر ماشىنا ئېلىپ بەرگۈدەك پۇل يوق مېنىڭ. ئايالىڭىزچۇ، ئاكا؟ بەك يۇۋاش، ياخشى ئايالكەن جۇمۇ. يا، خوتۇنمۇ ياخشى، ئەمما باشقۇرىدىغان گەپ بارچۇ بۇ يەردە. ۋەي، ھە، ياخشىمۇ؟ ھە، باركەن؟ گىرىم بۇيۇملىرى؟ ئەي، خاپا بولماي قاراپ باقامسىز كىم ئەۋەتىپتۇ؟ ھە، ئاۋارە قالدىم. لەيلانىڭ دادىسى؟ ئاۋارە قىلىدىغان بولدۇم. خاپا بولماي، قورۇنىڭ ئالدىدىكى ئامانلىق ساقلاش پونكىتىغا قويۇپ قويسىڭىز بولىدىكەن، مەن يەنە ئاۋالاي. ماقۇل، ماقۇل، رەھمەت. ئەكشى بولماق تەسكەن، سەن ئىشەنمىدىڭىز ئۇكام. مانا ئېرىڭىزمۇ سىز گىرىم بۇيۇمى يەپ، يولدا كۆتۈرۈپ يۈرسەم، خەق كۆز زاڭلىق قىلمىسۇن دەپ، خەقتە ئەۋەتىپتىغىنا. ۋاي ئاكا، ئۇنداق ئەمەس. ھە. يولدىشىم سىرتتا خىزمەت قىلىدۇ. ھە، سىلىگىمۇ تەسكە ئۇنداق بولسا. قانداق قىلىمىز ئەمدى؟ مۇشۇ، مەن مۇشۇ يولدىشى خوتۇنى گىرىم بۇيۇم ئەپ بېرىپتۇ دېگەن ئىككىنچى قېتىم ئاڭلىشىم قاراڭ. ئۆتكەندە بىر ئاغىنەم ئاشتا گەپ قىلغان. ئەي، خوتۇنۇڭغىمۇ ئۆزۈڭ گىرىم بۇيۇم ئەپ بېرەمسەن، گوي. خوتۇن كىشىگىمۇ گىرىم بۇيۇم ئەپ بېرەمدە. تىللاپ تىقىپ تويغۇزۇپ قويۇپتۇم تازا. بۇ قاملاشمىدىغۇ ئاكا بۇ گېپىڭىز. قاملىشىۋاتىدۇ. بۇ ئايالىنى ياخشى كۆرىدىغان، ئايالىم گۈزەل، چىرايلىق تۇرسۇن دەيدىغان ئەرلەرچۇ شۇنداق ئەپ بېرىدۇ. سىزمۇ ھەدىمىزگە ئەپ بەرسىڭىز بولىدىغۇ. مېنىڭ خوتۇنۇمنىڭ ئۇنداق گىرىم بىلەن تازا خوش ياق. مېنىڭ ئېپىم كېلىشمەيدۇ. يۈز كۆزلىرى، پۇت قوللىرى يېرىلىپ كەتسە، قويماي سۆكەپ ماڭىدۇ. ئالدى توختاپ بېرىڭ. ھە. ۋاي، نېمە ئىش قىلىۋاتىسىز؟ توختامدىڭىز بارمۇ؟ كەلدۇق قېنى. پىيادە يولدىن توختامسىز؟ يا، بەرىبىر ئۆتىدىغان ئادەم يوق ئىكەن. يا، ئۇ كەينىدىكىلەر سىگنال باسالمايدۇ. سىگنال بېسىپ قالسا، مانا چىراغنى ياندۇرۇۋېتىمىز. پال پۇل، پال پۇل، پال پۇل. ئايلىنىپ ئۆتىدىغان ئىش يوق ئىكەن. ئۆزىگە تەس. پاچ پۇل يوقتى. بولدى، قايتۇرماڭ. ئېشىپ قالغىنىغا ئايالىڭىزغا ياكى بىرەر تال گۈل، ياكى بولمىسا گىرىم بۇيۇم ئەپ بېرىڭ، خوش بولۇپ قالىدۇ. نېمىشقا؟ ئۇقمامسىز؟ نېمىنى؟ 8-مارت خانىم-قىزلار بايرىمىنى. ھە. ماقۇل ئاكا. يا بولدى، گۈل ئالسام ئىككى كۈن قۇرۇپ قالدىڭ، گۆش ئالغان بېرەي، بالىلار. ئويلاپ چىققان باشىمنى. ھە. ماقۇل، خوش. خوتۇننىڭ بايرىمى بارلىقى راست. لېكىن خوتۇننىڭ بايرىمىدىن خەق بېرىۋاتىدۇ. مەن بىرەر نەرسە ئالايمۇ يا؟ پۇلمۇ بار بولغاندىكىن، بىزمۇ ئالاي جۇما. 5 تەڭگە پۇلۇم بولسا، خوتۇنۇمغا گۈل ئالسام، 10 تەڭگە پۇلۇم بولسا، قازانغا لىق گۆش سالسام.